ڪندا ٿا ورتن، ٽان ٽان ڪندا ٿا ورتن، جيڪي حوال ٿا هڻندا ورتن، اهو قصبي کان وٺي ڪري گاج وارو جيڪو ڊيم آ، ان ڊيم جا ماڻهو جيڪي حوال ڪٽيندا ٿا ورتن ته مان سنت جماعت وارن جي چئلينج قبول ڪئي آ، ها جيڪو مون سان ڳالهائي. مان چيو ڄٽ جا پٽ توکي ڇهون ڏينهن هئا، ڇهون ڏينهن هئا، فقير سڪندري وستين ۾، واهڻن ۾، شهرن ۾ اڄ مون کي اٺون جلسو آ ڪندي، خدا پاڪ جو قسم آ اٺن جلسن ۾ مان توکي سڏ ڪندو ڳوليندو ٿو ورتان ڄٽ جا پٽ تون لڀين ڪون ٿو ٻاهر نڪر ته ٻڌايان. سنين سان مان مناظرو ڪندس سني مان سان مناظرو ڪندا سني مون سان حوال ڪندا ها چئلينج قبول آ چئلينج قبول آ مان چيو اڙي سانڊري سانڊري تون ته ايئن گم ٿي ويو آهين جيئن گڏهه جي مٿي تان سڱ گم ٿي ويندا آهن. تون ٿورڙو ويجهو ته اچ ته توکي گاج ڊيم ۾ ٻه ٽي ٽوپارا ڏيان ته توکي خبر پئي ته تنهنجي حيثيت ڪهڙي. ايئن ڪو به ڊاڙ هڻڻ سان ڪو مڙس جيڪو آهي سو ڦودنو خان ڪونه ٿيندو آهي. هو چوندا آهن ته گڏهو جيڪو آهي سو هڪڙي ڳوٺ جي ڀرسان گذريو هو. معاف ڪجو يار ڳالهه ڪري ڇڏيان. چي گڏهو گذريو هو هڪڙي ڳوٺ جي ڀرسان ته وٺي ڪري جيڪو آهي سو زور سان هينگيو. هيڏو هينگي به پيو وري گڏوگڏ وري آواز به اچيس پيو. همراهه پڇيس خير ته آهي؟ هن ڳوٺ جي ڀرسان گذريو ۽ هينگي پيو وڏي بست پيو هڻي، بست پيو هڻي. چي ڳوٺ وارن تي ٿورو رعب پيو ڪيان ته منهنجو ٿورو رعب ويهين ته مان به وڏو خچر خان آهيان، مان به وڏو دلير خان آهيان. چي پوء ڏي حوالي اهي پويون ٽٽ ڇا جا ٿو ڏيان؟ چي پوء ٿورڙو ٿورڙو ڊڄان به ٿو. سمجهو ٿا ڪون ٿا سمجهو؟ ابا فرقي واريت منع آ، چئو چئو فرقي واريت. پر هڪڙو ماڻهو سڄو ڏينهن ايڏي ڄڀ ڪڍيون ويٺو آ ۽ محبوب جي اصحابن کي گاريون ڏي، محبوب جي اهل بيت لاء گهٽ وڌ جملا ٻڌائي، ڪچيون خبرون ڪري، بڪواسون ڪري. ۽ اسان جيڪو آهي سو حياء نه، حياء نه، پر اها اسان جي حڪمت هوندي آ، اسان کي خبر آ، ڪڏهن ڳالهائڻو آ، ڪٿي ڳالهائڻو آ، ڪيئن ڳالهائڻو آ، همراهه کي ڪيئن ڪوڙڪيء ۾ ڦاسائڻو آ، اها اسان کي خبر آ. اهو ايترو عرصو بڪواس ڪندا رهيا، اسان صرف ان جي ڪري چپ ٿياسين ته توهان ۾ به ڪي فني خان آهن، جيڪي چوندا آهن، سائين وارا ٻيا ته سهي ڏس ڀلارا بزرگ مٺا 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 ٿڌا ڦلوڙ ڪنهن کي ڪجهه چون ئي ڪون پر سائين هن وارو ابو به جهيڙاڪڙ هي پاڻ ٻروچ ماڻهو هي سخت ڳالهيون ڪندا آهن. مان چيو اسان سال چپ رهون ته پوء توکي خبر پوندي ته ڪيڏي ڀيل ٿي ٿئي، ڪيڏو نقصان ٿو ٿئي، توکي قدر پوي جيئن توکي خبر پوي ته ڪنهن حق جي عالم جو، مان حق جي عالمن جي قدمن کي مٽي لڳي ان جي برابر ناهيان، مان پنهنجي لاء نٿو چوان، حق جي عالمن جو هڪ لمحي خاموش رهڻ صدين جو نقصان پيدا ڪندو آ، صدين جو نقصان، خدا جو قسم آ منهنجا ڀاء عزيز اهو سڄو عرصو مان ڄاڻي واڻي، متان چئو ته توهان فقير سڪندري کي خبر ڪانه هئي. مان وستي وستي واهڻ واهڻ جي خبر رکندو هان ته اهل سنت جي لاء ڪير ڪيئن ٿو ڳالهائي ڇا ٿو ڳالهائي ڇو ته فڪر هوندو آ ته متان ڪنهن جڳهه تي اهل سنت تي ڪا آنچ به اچي ڪو ان جڳهه تي تئو به اچي خدا جو قسم آ خبر رکندا آهيون پر اسان پاڻ ڇڏي ڏنو ته ڀلي اهي ننگا ٿين ننگا ٿين اگهاڙا ٿين اگهاڙا ٿين اگهاڙا ٿين ۽ هاڻي انشاء الله تعالي ان جي نڙي مان هي هٿ وڌو آ نه هٿ ايسيتائين ڪو نه ڪڍندومانس جيسيتائين مردار ڪري گاج ڊيم ۾ نه پوريانس انشاء الله تعالي هٿ ڪو نه ڪڍندو. سنيو توهان هٿ ڪڍندؤ اهڙي مان يا انشاء الله ميدان ۾ لهندؤ لهندؤ يا ڀڄندؤ انشاء الله فقير لهندو مان جڏهن کان هن چئلينج ڪئي آ چوويهين تاريخ تي اڄ ڪائين تاريخ آ بابا اڄ اڻٽيهه هاڻي ڏينهن ڳڻيندا وڃجو ماشاء الله ايترا جلسا ٿيا آهن چوويهين تاريخ کان هڪ رات اڳي مون کي سفر ۾ ٿرپارڪر ۾ اها ملي آ ته بابا فلاڻي هيئن توهان کي چئلينج ڪئي آ، منهنجو نالو ڪونه ٿو وٺي ايڏي طاقت ڪانهيس پر اهل سنت کي چئلينج ڪئي قبول آ قبول آ. اڙي ڏيڏري ڏيڏري جيڪڏهن توهان ماشاءالله ڪاڇي وارن مان ڪو سني همٿ ڪري نه آرسي ۽ آئيني جا پئسا مون کان وٺي وڃي ۽ وڃي ڏيس ڏيڏري صبح جو اٿي ڪري پنهنجو ٻوٿ ته ڏسندو ڪر ته تنهنجو ٻوٿ الله ڪهڙو خلقيو آهي توکي هتي ئي ڦٽڪار وجهي ڇڏي. تون مصطفيٰ جي اصحابن تي ڳالهائيندين ۽ اسان توکي ائين ڇڏي ڏينداسين نه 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 الحمدلله سني غيرتمند اڄ به دنيا ۾ موجود آهن هي سڀ غيرتمند آهن اوهان غيرتمند آهيو. الحمدلله اسين غيرتمند آهيون پنهنجي عقيدي جو دفاع ڪرڻ ڄاڻون ٿا. هاڻي پڙهه درود اها ڇنڇري ايتري ڇڏائي ٿمانس ۽ انشاء الله مون وعدو ڪيو آهي او جيسين تائين همراهه گيسي نه ڪري نه هٿ نه ڪڍندس. ها پوء ليڪو ڏسڻ تهان به اچجوس ته ليڪو ڪٿان ٿو همراهه جو نڪري جيڪو ليڪو ڪڍندو ايندو نه ها پوء اهو هلي تهان ڏجو درود منهنجا صلي الله.